قرآن چونکہ قیامت تک کے لیے ہے، ہر کوئی یہی سمجھتا ہے یہ قرآن کا اعجاز ہے، یہ قرآن ہمارے لیے نازل ہوا، یہ قرآن کا معجزہ ہے کہ ہر دور میں یہ فٹ آتا ہے۔ تو آج بھی اگر ان شرائط کو ہم سن کر دل میں نیت کرتے ہیں تو ہماری بھی قرآن پہ یہ بات ہے، اور جب ہم نیت کرتے ہیں سچے دل سے تو اللہ اسے پورا کرنے کی توفیق دیتا ہے۔ مسبب الاسباب ہے، اسباب پیدا کرنا ہی اللہ کا، جہاں سارے اسباب ہمیں جو نظر آتے ہیں وہ ختم ہو جاتے ہیں، کوئی سبب زندہ نہیں رہتا، اللہ تعالیٰ ان حالات کے اندر ایسے اسباب پیدا کرتا ہے کہ ہم دنگ رہ جاتے ہیں۔ وہ کہتا ہے کدا نکا یہ میرا کمال، پسے ہم کٹن والا میرے سوا اور ہے تے کوئی، ڈوبے ہم اتارن والا میرے سوا اور ہے تے کوئی، وہیں یم سسکل دا ہو بے ضرب فلا کاشف لہ الا ہو۔ اس آیت کے اندر جو ایک ہیبت ہے، ایک میسج ہے، ایک زبردست دلکار ہے، پیغام ہے، ایم سسکل دا ہو بے ضرب، پنجابی ایک طرح اللہ کی کہنا کرتا اور میں جے دیاں کسے نو دکھ یا تکلیف یا کسے دی کوئی میں ڈور تھوڑی جی کھینچا تے ہے کوئی پہلوان کوئی سان جڑا دا دکھ مکا سکے، ایم سسکندا ہو بے سورن فلا کاشف لہ، زمین و آسمان میں کسی کی جرت نہیں ہے وہ دے دکھاں نو کوئی سکھ وچ بدلے، وہ دیاں بیماریاں نو کوئی شفاواں وچ بدلے۔ بڑے بڑے ماہر، بڑے بڑے سپیشلسٹ حیران رہ جاتے ہیں جب وہ اپنی پوری تغیانی اور غرور میں ہوتے ہیں نا، میں سپیشلسٹ ہوں اس مرض کا، جڑ سے اکھاڑ کے رکھ دوں گا۔ وہ ایک مرض جب کم ہوتی ہے سارے فخر کرتے ہیں، خوشیاں مناتے ہیں، اور اچانک پتا چلتا ہے کہ دوسری طرف اس سے بڑا نقصان ہو چکا، بڑا نقصان ہو چکا۔ ہمارے دوست ہیں، نمازی ہیں، پچھلے ہفتے ان کی اہلیہ کا انتقال ہوا، اللہ تعالیٰ غنی کے رحمت کرے۔ وہ کہتے ہیں کہ کینسر کا مریض، مرض جو تھا وہ پھوڑا جو تھا، وہ زخم جو تھا، وہ اتنی تیزی سے بڑھ رہا تھا کہ ہم خوش ہو رہے تھے کہ ہمارا مریض اب صحت یاب ہو جائے، طبیب کی کیا بات ہے، کمال ہو گیا۔ اور اچانک جب مریض کی حالت بگڑی ہے، دوبارہ ٹیسٹ کروائے تو انہوں نے کہا وہی گھوڑا اس سے ڈبل مقدار میں جگر کے اندر آ گیا۔ اور جو معالج یہ چیلنج کر رہا تھا کہ اس کی زندگی اب بچ گئی ہے، وہی ہاتھ جوڑ کے کہتا ہے میرے تو کم پا رہا فلا کاشف لہ الا ہو، ہے کوئی تو مینو بھی دسو، چیلنج کرنا۔ کہیں کہیں اللہ کے ایسے زبردست چیلنج ہیں کہ ہلا کے رکھ دیتے ہیں، تم کن کے اوپر بھروسہ کیے بیٹھے، کس چیز نے تجھے مجھ سے، او میں کریم، میں رحیم، میں علیم، کس چیز نے تجھے میرے بارے میں دھوکے میں ڈال دیا، کس چیز نے، امن ہاتھ اندر دی جلدوں کو کم ان امسا کا رزقا، اور میں جے روزی بند کر دیا من ہاتھ اندر کیڑا ایڈا سام، کون ہے اتنا تگڑا، کون ہے جرأت والا، کون ہے اتنے بڑے حوصلے والا،
کر دوں اور وہ تجھے ایک دانہ دے کے دکھائے من ہاتھ اللہ سے اٹھے تو صحیح کوئی اٹھے تو صحیح کوئی اللہ ہو لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی کہتا اللہ لا الہ الا ہو میں ہوں وہ اللہ میں ہوں وہ ذات میں ہوں جس کے سوا کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی فریاد رس نہیں کوئی لچکدار نہیں کوئی بکریاں بنانے والا نہیں کوئی خوشیاں دینے والا نہیں کوئی اولادیں دینے والا نہیں کوئی حالات پھیرنے والا نہیں کوئی سکھ دینے والا نہیں کوئی دکھ مقام والا نہیں الا ہو سب کچھ کرنے والا میں ہوں مولا تو کیوں ہے کہتا الحیو الحیو القیوم میں زندگیاں دیتا ہوں زندہ ہوں زندگیاں بانٹتا ہوں القیوم میں قائم رہنے والا میں نظام کو چلانے والا میں نظام کو تھامنے والا اور تم سب پہ فنا ہے مجھ پہ بقا ہے القیوم اور میری تعریف کے لیے ایک جملہ یہ بھی ہے لا تاخذہ سنۃ ولا نوم اور تین تو دور کی بات ہے مجھے تو اونگ بھی نہیں آتی لہو ملک السماوات وما فی الارض لہو میں ہی ہوں میرا ہی ہے جو کچھ آسمانوں میں ہے زمینوں میں من ذا الذی تو دندناتا پھر رہا ہے فلانے مینو بچان گے فلانے مینو بچان گے خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا من ذا الذی بلا آدم کو نوح کو ابراہیم کو اسماعیل کو اسحاق کو یعقوب کو 1,24,000 انبیاء کو بلا تم عبادی کیا تم نے گمراہ کیا میرے بندوں کو تم نے کہا کہ ہم دینے والے ہیں ہم بچانے والے ہیں ہم سنبھالنے والے ہیں وہ کہیں گے ربا تو گواہ ہے ہمارے اور ان کے درمیان ہم تو سب سے پہلے تیرے تابع فرماتے ہیں ہم تو خود تجھ سے مانتے ہم تو خود تجھ سے مانتے محمد عربی صلی اللہ علیہ وسلم کہیں گے ربا میں نے اعلان کیا ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میری نمازیں اللہ کے لیے میری قربانیاں اللہ کے لیے میرا جینا اللہ کے لیے میرا مرنا اللہ کے لیے اور تو نے اسی بات پر قانون بنا دیا اور لوگوں تمہارے لیے مشعل راہ ہے محمد کی سیرت ہے محمد کی سیرت ہے صلی اللہ علیہ وسلم من صلی اللہ قومیں اکٹھی ہو کے بابے بول تھی ساڈے پیو آپ سے نسل انسانی چلی ہے صرف اتنا کہہ دیں کہ حساب شروع ہو جائے ہم یہ نہیں کہتے کہ ہمیں جنت مل جائے صرف اتنا کہہ دیں حساب شروع کر حساب سے پہلے کی ہول ناکیاں برداشت نہیں نفسی مجھے تو اپنی جان کی فکر نو کہہ رہا میں پتر نہیں بچوا سکیا نفسی بابا ابراہیم میں رب سے رو رو کے باپ کے لیے ہدایت مانگتا رہا اسے ہدایت نہیں دے سکا سب آخر میں امام الانبیاء احمد مجتبیٰ
محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ جاتے نہیں کہیں گے، جاتے ہی رب کے سامنے سجدے میں گر جائیں گے۔ تسبیح تمہید تحلیل اتنی زیادہ رسول کائنات فرماتے ہیں، وہ الفاظ اس وقت اللہ میرے ذہن میں القا کرے گا، میرے دل پہ القا کرے گا، پھر اللہ کہے گا تین راتیں تین دن، بعض روایات میں آتا ہے سات دن سات راتیں، پھر اللہ کہے گا ارفع رأسا ارفع رأسک یا محمد، سر چک میرا سونا میں پیا اجازت دینا، میں منزل لبی یشفع تے آخیا ہے اگے اے بھی تے آخیا الا باذنہ، سبحان اللہ، کر کوئی نہیں سکتا مگر جنوں میں اجازت دیواں، سبحان اللہ، تے میں تینوں اجازت پیا دینا ذات ہے۔ میں نے بات یہاں سے شروع کی کہ مسلمان کی عظمت کا ایک پہلو یہ ہے، مسلمان کی شان کا ایک پہلو یہ ہے کہ وہ جب آپس میں عہد کرتے ہیں تو جان لگا دیتے ہیں اسے پورا کرنے کے لیے، تو اس عہد کا کیا کہنا جو وہ اپنے رب سے کرتے ہیں، جو وہ اپنے رب سے کرتے ہیں اس عہد کا کیا، اللہ نیچے بیعت ہو رہی ہے، رسول کائنات صلی اللہ علیہ وسلم مردوں سے بیعت لے رہے ہیں، عورتوں سے بیعت لے رہے ہیں، اور اوپر سے اللہ کیا کہہ رہا ہے، سبحان اللہ، ان الذین یبایعونک، ان الذین یبایعونک، او میرا پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شرف مجسم عالم ظلم مقصد و علت حادی عالم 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 صلی اللہ علیہ وسلم، او میرا پیغمبر یبایعونک، اے جڑے تیرے سامنے آئے بیٹھے اپنی وفا تے جان ساری دا یقین پی دواندے نی، میرا پیغمبر تیرے ہاتھ تے بیعت پی کردے نے، مرد مر جاواں گے اپنے رب نال کسے نوں شریک نہیں بناں، چوری نہیں کراں گے، زنا نہیں کران گے، اے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، مرد مر جاواں گے زنا دے نیڑے نہیں جاواں گے، اپنی اولاد دا قتل نہیں کران گے، تیاں نال بھی محبت کران گے، کیونکہ بیٹی تے اللہ رحمت بنا کے دیندا ہے، بیٹیاں نال محبت کران گے، پورا پورا حق دیواں گے، جڑا حق شریعت نے نواز طے کر دیتا ہے او حق انہاں نوں دیواں گے، جڑا حق پتراں واسطے اللہ رکھیا ہے او حق پتراں نوں دیواں گے، والا یا تین بے بہتان یفترینہ بین ایدیہن ایدیہم ارجلہن ارجلہم، مردو عورتو نہ کسے اُتے بہتان لانا ہے، نہ کسے اُتے الزام لانا ہے، نہ کسے دی کردار خوشی کرنی ہے، نہ میاں کسے دا دل دکھاون دی کوشش کرنی ہے، نہ انہاں چیزاں تو باہر رہنا ہے، اللہ جس وقت اے لوگ تیرے ہاتھ
تے بیعت کر دے سن بے میرا پاک پیغمبر سن ہاتھ تیرے حقیقت وچ انما یبایعون اللہ حقیقت وچ بیعت کدے نال پے کرتے اللہ نال پے کر دین یا اللہ فوق ایدیہم تھلے ہاتھ میرا محمد تیرا اتے ہاتھ اینا دا یا اللہ فوق ایدیہم ہاتھوں دے اتے ہاتھ میں اللہ پاک سبحان اللہ ہاں میرا پیغمبر قانون بنا دیتا ہے فمن نکث فإنما ینکث علی نفسہ قانون بنا دیتا ہے جڑیاں شرطاں بیان کیتیاں نہ شرطاں نال عہد کردے ہو پئے اللہ نال کسے نوں شریک نہیں بناواں گے چوریاں نہیں کراں گے زنا نہیں کراں گے اولاد دے حق نہیں ماراں گے تانوں قتل نہیں کراں گے جیاں بہتان بازیاں نہیں کراں گے نافرمانیاں جائز کماں دیاں نہیں کراں گے اللہ فرماندا ہے واستغفر لہم واستغفر لہم اللہ اپنی رحمت نال انہاں نوں مٹا دیونا میرا کام ہے جس وقت تساں عہد کر لے اللہ نال تے رسول نال او کتاب والی شرطاں نال فمن نکذب انما ینقص علی نفسہ ہون اگر کوئی پیچھا ہٹدا ہے اوہدا وبال اوہدے اتے ہی ہے میں محمد اے میرا محمد تیرے اتے کوئی وبال نہیں قیامت تک جڑا بھی اینا شرطا تو ہٹتا گیا ہے میرا پیغمبر او چاہ کے بھی خوش نہیں رہ سکیا چاہ کے بھی قلبی سکون نہیں لے سکیا چاہ کے بھی اور اطمینان تے سکون دی زندگی نہیں گزار سکیا تے جس پورا کیتا ہے انہاں وعدیاں نوں اس وی اپنے لئی کیتا ہے لیکن اللہ دے ہاں اجر عظیم بہت بڑا اجر ہے اللہ دے ہاں جڑا سمجھ گیا ہے تے جس بھروسہ کر لیا ہے اللہ تے او پھر کسے ہور ان جاتی نہیں پائی تے جنوں اللہ دی ذات تے یقین کامل نہیں ہویا او پھر در در دا کتا تے بن گیا ہے لیکن ایک اللہ دے در دا پجاری نہیں بن سکیا اے جڑے آ کے بہ گئے سچے دل نال عہد کر لے اونے تے آ کے آکھن لگے ایک کھڑا ہو کے آکھن لگا یا رسول اللہ اسی مدینے تو آئے ہاں اس غرض بیعت نال اس نظریے نال نال تے بیعت کران گے اللہ دے رسول دے ہاتھ تے نال ریکویسٹ کران گے اے اللہ دے پیغمبر ساڈیاں اکھاں ٹھرن دے تساں ساڈے کول آ جاؤ تساں ساڈے کول دے آ جاؤ ساڈی جان وی تواڈی ساڈا مال وی تواڈا جیڑا تہاڈا ہے او ساڈا ہے جیڑا تہاڈا نہیں او ساڈا نہیں اس واسطے ریکویسٹ تے برا کھڑے ہو کے آکھن لگے اے اللہ دے پیغمبر اے تلواراں تے ویکھو اے دھنی وی تلواراں چلن والیاں
اسا ماہرا انہاں دے چلان والے اے اللہ دے پیغمبر اگر دل وچ اتنی دی جگہ وی دے دیو تے ساڈی گل دا انکار نہ پیا کریو اے اللہ دے پیغمبر مکے والیاں بڑا ستا لے مدینے والے سینہ چوڑا کر کے باہاں پھیلا کے کھلوتے ہوئے اگر تسا مدینے آ جاؤ ساڈے کول آ جاؤ تے شہر تہاڈا انتظار پیا کردا ہے اللہ دے پاک پیغمبر آکھن لگے میری ایک شرط ہے کی شرط ہے جی میں توانوں اپنی جان پیاری ہے ایتے نالو می زیادہ اللہ دا رسول پیارا ہونا چاہیے آکھن لگے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مرد مر جاوانگے کٹ دے کٹ جاوانگے تواڈے نال کیتا ہویا وعدہ توڑن نہیں لگے پورا توڑ نبھاوانگے ساڈیاں جاناں نالوں وی زیادہ اگر کوئی عزیز ہے تے او اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صرف تسی اجازت دے دیو حامی تا بار لو ایک ہور انصار صحابی اٹھیا تے آکھن لگا اللہ دے پیغمبر میرے دل چن کھٹکا ہے کی کھٹکا ہے اگے یا رسول اللہ اسی جانا بھی دئیے مال بھی قربان کریے اپنا آپ بھی بہا دئیے تیرے اشارے اتے اللہ دے پاک پیغمبر اے جنا ہوئے اللہ تینوں غلبہ دے وے تے تم اپنے شہر واپس چلا جاؤں اللہ پاک غلبہ دے گا اسلام نو غلبہ دے گا دین محمد نو پوری دنیا دا پھومن چکے تو ہے محمد رسول اللہ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم اینجنا ہوئے کھٹکے میرے دل وچ خیال آئے اللہ دے پاک پیغمبر اے بھی محبت دا خیال ہے کدرے محبوب کھو نہ جائے اے بھی محبت ہے نا ایک کھٹکا ہے میرے دل وچ اللہ دے پاک پیغمبر جی کھٹکا کیے ایک نہ ہوئے دین نو غلبہ مل جائے غلبہ تے ملنا ہی ملنا ہے پچھلے سال کتے یاراں تے اج کتے 75 کتے ایک تے کتے اج فوجاں پیاں بندیاں تے جس وقت غلبہ آ گئے ایک نہ ہوئے توانوں اللہ غالب کر دے تے تساں اپنے باپ والے شہر اپنے وطن نو واپس چلے جاؤ کیونکہ مادری تے پدری وطن نال محبت تے ہوندی ہے اج وی جڑے مہاجر انڈیا تو آئے نے وڈیرے ہو گئے نے اج وی انہاں دے شہر دیاں گلاں کریے تے دل کھل جاندے نے چہرے اُتے مسکراہٹاں آ جاندیاں نے دل کردا یار جا کے اپنے پیو دادے دے وطناں دے پنڈاں نو ویکھیے تے سہی اوتھے جا کے چند دیہاڑے گزاریے تے سہی اے اللہ دے پاک پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسکرائے نے آکھن لگے یار مینوں پتہ ہے تیرے دل وچ کھٹکا آئے اچھا کیتا ہے تو اپنا کھٹکا بیان کر لے جے تساں اپنا وعدہ نہیں توڑتے تے میں تے ہے اللہ دا رسول سبحان اللہ جے تساں اپنے وعدے اُتے پکے ہو تے میں محمد تے ہے اللہ دا رسول میری زبان چوں نکلن والے لفظ او لفظ تے میرے نے پر پچھوں آڈر کسے ہور دا ہوندا ہے وما اللہ پاک دا تے جدوں اس بایت وچ اُتے ہاتھ اللہ پاک دا
تے اللہ نانو سچا تے اپنے وعدیاں وچ ہو کوئی نہیں سکدا جے تساں اپنا وعدہ پورا کرو گے تے میں محمد رسول اللہ وی کدی توانو چھوڑ کے واپس نہیں آون لگا اللہ کو اللہ اے عہد و پیمان ہو گئے اے بیعت ہو گئی اے قافلہ واپس چلا گیا جا کے اسلام دی یادگار بن گیا اسلام دا پورا وفد بن گیا محمد رسول اللہ نال کیتے وعدے اللہ پورے پیا کردا ہے ادھروں اللہ دے پاک پیغمبر نے اجازت دے دتی ہے ہجرت کرن دی جاؤ آئے جڑا جڑا مہاجر بننا چاہندا ہے ہجرت کر لے لیکن ہجرت ہے کی ہجرت ہے کی ایک ہجرت ہے اپنے شہر وچوں دوجے شہر وچ آ کے آباد ہونا آب و ہوا واسطے اے ہجرت نہیں اے ہجرت نہیں ہو سکدا اسلام والا ہجرت اے نہیں ہو سکدا ایک ملک تو دوسرے ملک وچ جا کے کاروبار دی نیت نال آباد ہونا گچیاں دے بچیاں دے مستقبل واسطے شہر تبدیل کرنا اے ہجرت نہیں ہو سکدا ہجرت کی اے اللہ دے دین دی بقا دی خاطر اسلام دی سر بلندی دی خاطر محمد رسول اللہ صلی اللہ اللہ علیہ وسلم دے دین دی سر بلندی دی خاطر جیاں تنگ آ کے اپنے گھر بار نوں چھوڑ کے کسے ہور وطن وچ آباد ہونا ایتھے تے مینوں دین دی محنت نہیں کرن دتی جا رہی میں اوتھے جا کے اللہ دے دین دی محنت کراں گا پیغمبر دی دین دا مبلغ بناں گا نبی دے دین دا داعی بناں گا خود بھی امر بالمعروف تے عمل کراں گا ہوراں نوں وی نیک کماں دے حکم کراں گا تے انہاں نوں دساں گا آپ وی برائیاں کولوں بچاں گا لوگاں کولوں وی برائیاں چھڑوان دی کوشش کراں گا نہیں ان منکر کراں گا اس نیت نال جڑی ہجرت ہوندی ہے اونوں کہندے نے مہاجر فی سبیل اللہ اے اللہ دی راہ دا مہاجر ہے ابراہیم لا نبی دا علیہ الصلوۃ والسلام قوم چھڈی باپ دا بیڑا چھڈیا اپنی برادری چھوڑ دتی تے کی آکھیا انی مہاجر الا ربی میں ابراہیم ہجرت کر کے تو چلا کدے واسطے اپنے رب لئی اپنے اللہ دی محبت دے اندر شرک دا گڑھ چھوڑ چلنا اللہ دے اس کلمہ حق دی خاطر اینوں اگے جا کے کسے ہور قوم دے وچ تے وطن وچ جا کے اللہ دی توحید دے علم نوں بلند کرن واسطے تر چلنا اللہ دی کی فرماندا ہے آمنو وہاجرو اللہ کہندے نے ایمان لے اندے اونے پہلا کی کیتا ایمان لے اندے اونے پھر جدوں اس ایمان نو خطرہ لاحق ہویا تے پتن چھوڑ دتو نے ایمان نہیں چھوڑے گھر بار چھوڑ دتا سب کچھ قربان
تاکہ اپنی اولاد بھی قربان کرنی پئی ہے تے قربان کر دیتا ہے، ایمان نہیں چھوڑیا، سب تم پہلا مہاجر ابو سلمہ رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ دا دودھ شریک بھائی بھی ہے، ام سلمہ دا گھر والا اصل نام عبداللہ ہے، ابو سلمہ کو نیت تو مشہور ہے، سلمہ دا پیو ہے، پتر چھوٹا سلمہ دودھ پینے والا سال دا بچہ، ہجرت کر کے جان لگے سامان تیار ہے، جس وقت نکلن لگے تے سسرا لیے آ گئے، ابو سلمہ کیوں چھوڑنا پیا اپنے آبائی علاقے نوں، نظریہ اپنی عقیدہ بھی چھوڑے تو باپ والا، پہلے دین چھوڑے ہون پنڈ پیا چھڈنا ہے، تو چھڈنا ہے تا چھڈ، اساں اپنی بیٹی ام سلمہ تے تیرے نال نہیں جان دیندے، اساں اپنی بیٹی نو کیوں قربان کریے، کھولے اپنی بیٹی ام سلمہ نو، اتنا شور ہوئے ابو سلمہ دے گھر والے بھی آ گئے آکھن لگے ٹھیک ہے تساں اپنی بیٹی کھڑنی ہے تے لے جاؤ، لیکن اے بچہ تے ساڈے خاندان دا ہے، اساں اینوں تے نہیں چھوڑ دے، اوناں ماں دی چھاتی نوں بچہ اتارے تے او لے گئے، بچہ ماں نوں ویندا ہے تے روندا ہے، ماں خاوند نوں ویندی ہے تے روندی ہے، ابو سلمہ کہنے لوگو خدا دی قسم ہے میرے دل دا حال اس وقت میں جاننا یا میرا اللہ جاننا، بیوی نے قربان کی تھی، پتر نے قربان کی تھا، پیچھا پرت کے میں نہیں لے گیا، کیونکہ ہجرت ہے کی دیواستے اللہ دے دین دی بقا واسطے، میں کنجے ہی نکلیا اللہ کو صبر منگدا گیا تے سیدھا مدینے پہنچ گیا، پورا سال میں سلمہ کہندی ہے پورا سال جس جگہ تو بچہ میرے سینے نال کھوئے سنے اسی جگہ تے آ کے رو رو کے رات نو گھر پر جاندی سان، کسے نو میری حالت اتے ترس نہیں سی آ، ماں بچے تو بغیر پھرک دیے پئی، بچے کو بغیر تڑپ دیے پئی، تے بچہ ماں باپ دے بغیر، میرا خامد اللہ تے دے رسول دے دین دی سر بلندی واسطے نکل گیا ہے، او اوتھے پیا تڑپ دا ہے پر دسدا نہیں، کیونکہ دسنا اے جاندا ہے مینو پیاری نہیں، اولاد اتنی پیاری نہیں جتنا محمد دا دین پیارا ہے، آمنو وجاہدو فی سبیل اللہ، ایک او بھی مہاجر سارے ہجرت کر کے مدینے آ گئے تے اے کوئی نہ آیا، جس لڑکی نال ام قیس نال محبت تے ڈورے چلتے سن اونوں نکاح دا پیغام بھیجیا، کیونکہ او اسلام لے آئی مسلمان ہو گئی تے اونوں پیغام نکاح بھیجیا، او سکھیا نہ نہ بابا تو ہجرت کر کے پہلے مدینے آ،
پھر میں تیرے نال نکاح کرنیا اونج نہیں کردی اے بھی پچھوں پچھوں ٹر گئے ہجرت کر کے اللہ دے پاک پیغمبر تک گل پہنچی ہے رسول اللہ فرمایا کتنا اچھا ہوندا کہ تم اللہ دے دے رسول دے دین دی خاطر ہجرت کردا تینوں ہجرت دا اجر وی مل جاندا تے اے عورت وی اللہ تیرے نکاح وچ دے دیندا ہر کوئی مہاجر فی سبیل اللہ کہلاندا ہے پیا تو مہاجر ام قیس پیا کہلانا ہے انما الاعمال بالنیات ہر عمل دا دار مدار نیت دے اوتے ایک پاسے اے مہاجر ہے ایک پاسے او مہاجر ہے جدی بیوی وی جدا ہو گئی پتر وی جدا ہو گیا ہے اللہ دے دین دی بقا دے خاطر نکل گیا ہے ایک سال تو بعد میں سرما فرما دیا میرے صبر استقرار تے اس استقامت تے ایک سال تو بعد میرے تائے دے پتر نوتر رسایا ہے انہیں آکے لان تان کی دیئے میرے گھر والے انو نہ میرے سسرالیاں نو نہیں انہاں کولوں بچہ لے آکے میں نو دیتا تے آکے جا پینا تم اگر جانا چاہنی ہے تے سانو کوئی اعتراض نہیں میں تو نکلیاں ادرا وچ آ کے مینوں ایک ہور بندہ ملے اس مینوں اپنی اونٹنی اتنے بٹھا کے تے کبا تک چھوڑ کے ٹر گیا ہے اللہ پاک نے اتنا بڑا اجر دیتا دنیا اتنے بھی تے آخرت اتنے بھی عبداللہ شہید ہو گیا ہے اللہ نے ام سلمہ نو رسول اللہ دے نکاح وچ دے دتا اے مہاجر اے ہجرت آمنو ہاجرو جاہدو فی سبیل اللہ ایمان اور جب ایمان کو خطرہ لاحق ہوا ہجرت کی اور جب ہجرت کر کے بھی اسلام کو خطرات پڑے تو اپنی جان کا نذرانہ بھی پیش کر دی اسے ہجرت کہتے ہیں اسے ہجرت کہتے ہیں اسے ہجرت کہتے ہیں ہم عزیز مسلمان صہیب رومی مہاجر تھا یہ بھی انوکھا مہاجر ہجرت کرنے لگا قریش کے سردار آنے آ گئے آ صہیب جب تو مکہ تھا تیرے پاس کچھ نہیں تھا یہاں رہ کے محنت کرتا رہا مال بنتا رہا آج کتنا مال ہو گیا تیرے پاس یہ مکہ کی مرنے منت ہے اس لیے اگر جانا چاہتے ہو تو یہ مال چھوڑنا پڑے گا یا مال چھوڑ یا رسول اللہ کی محبت چھوڑ ہجرت چھوڑ محبت رکھتا ہے رکھ اسلام چھوڑنے کی بات نہیں کرتے ہجرت نہ کر حضرت صہیب رومی کہتے ہیں اچھا ایک بات تو بتاؤ چلو سودا کرتے ہیں اگر میں یہ سارا مال اپنا ساری جائیداد اپنی اے سارے مرلے اے ساری جائیداد تے جگیراں تہانوں دے دیواں تے بدلے وچ رسول اللہ دا دیدار منگاں تے سودا کیسا رہے سبحان اللہ کہنا سوکھا ہے سوکھا ہے سبحان کسے دا جے کھاتا مرلا تے او نہیں چھڑنا ہیں دو کلے قسم کیتے وچوں پانچ مرلے مسجد نوں دے چھڑ مولا بھی خوش تے اپنی بھی خوش دس کلے قسم کر لے وچوں لاکھ روپیہ مسجد دی دے چھڑ لین والے وی نہ پوچھیا نہ ویکھیا او کدے
خوش رب رحمان بھی راضی رہن پا شیطان سود سے پیسہ کمایا بچوں اللہ کی راہ سے ویا منا پیچھے مان اشر بنتا سی اشر نکلیا پنجا پیریاں چوں دساں چوں مثال کے طور پہ دس توڑے اشر تھا زکات تھی فصل کی اولا دیتی دس وچو توڑا کر جڑیا اس مدرسے توڑا کر جڑیا اس مدرسے تے آ کے دعا کریو کی کریو دعا کریو صوفی نے بھی کوئی نہ لے کے آتا گیا الحمدللہ یا اللہ برکتاں دے وی یا اللہ عزتاں دے وی اجیراں نوں بہتا بہتا دے وی اللہ کہ تو ہی پھٹے ہوں تے اس تے پھٹے نہ تو تا کی کیتی نہ اس کیتی پتہ تے تینوں بھی سی نا چیک تو نے بھی کیا ہوا تھا پتا تو تجھے بھی تھا پہلے پوچھ تو صحیح سے اللہ تعالی ہدایت اٹھا لیتا ہے سینوں سے پھر وہ حرام کے پیسے کو رب کی مدد سمجھتا ہے حرام کا پیسہ مدد لگتا ہے مجھے یاد ہے سب انسپیکٹر تھا ایک نام نہیں میں اس کا لوں گا لوں بھی تو آپ کو نہیں پتا چلے گا لیکن چلو سی گا رات میں ہی رات کو اس نے 50,000 روپیہ رشوت لیا جس سے لیا وہ مظلوم تھا اور صبح کال آئی کہ شیخوپورہ ہاسپٹل میں تیرے بیٹے کی ٹانگ ٹوٹ گئی ہے آپریشن ہے یہاں سے بھاگا وہاں پہ ڈاکٹر نے پہلی ڈیمانڈ دی یہ 50,000 کی جمع کراؤ او خدا کو تو ڈریا نہیں سجدے نہیں پیا اللہ کو معافی نہیں تھی منگی واپس آ کے آتا ہے وے اللہ دی مدد تے نصرت ہے اللہ دی مدد ویکھ کر اے 50,000 ہتھ نہ دیا ہوندا تے ہن میں کتھوں دینا سی اللہ تعالیٰ نے وے کتھوں کتھوں بندوبست کرتا ہے اپنے بندیاں دے کتھوں کتھوں بندوبست کرتا ہے 50,000 اللہ نے تو چھڑے بغیر آدمی اگر تو لیندا ہی نہ تو نہیں کیوں سی وہ 50,000 میں بٹایا گیا نہ تو بکری ٹوٹی تو پھر ہے کون سنی نبی سے محبت کرنے والے اور دکان پہ لکھا ہوا خریدا ہوا مال واپس یا تبدیل نہیں ہوگا کیوں نہیں ہوگا یہ سنت کے خلاف ہے کہنا جی سنت سنتی ہیں گلا نہ کرو یہ ساری مارکیٹ کا جڑا صدر ہے نا انہیں قانون بنایا ہے سنت کا سانو نہیں پتا اسی بھی مسلمان کو کافر نہیں بڑی گل ہے اجے بھی مسلمان ہی ہو پکے ہو تھی تے بڑے مضبوط مسلمان ہو گئے نبی کی سنت کا رد کر کے بھی اسلام خطرے میں نہیں پڑا رسول کائنات صلی اللہ علیہ وسلم کی سنت کی توحید کر کے بھی اسلام خطرے میں نہیں پڑا جگرے کی بات ہے یہاں لوگ اپنا آپ لٹا رہے ہیں ابو ہریرہ کہتے ہیں مسجد نبوی میں سونے چاندی آنے لگے لوگوں خدا کی قسم ہم مسجدوں میں رونے لگے ربا ایتھے نہیں چاہیے دنیا پہ نہیں چاہیے دنیا پہ نہیں چاہیے دنیا پہ نہیں چاہیے دنیا تو نہیں چاہیے ایک ہی مار وہ ایک ہی مار یہ ایک ہی مار وہ تھا ایک ہی مار یہ مجھے یاد ہے کہ ایک نوجوان نے ویسے ہی ہوا میں بات چھوڑی
کہ اگر میرا مطالبہ نہیں مانتے ہو تو میں پھر ہجرت کرنے لگا ہوں اللہ کی راہ میں. رات ساری وہ دیکھ کے آ کے بلاؤ گیا میں نہیں پکا دیا بندے تو جرمنی جانا دس دن سویرے گھر چڑھنا اللہ کی راہ میں نہیں نہ جانا بنتا اسی مسلمان پتر آمنوا جاہدوا ہاجروا جاہدوا فی سبیل اللہ. ایمان مضبوط ہو. اب اگر تمہیں ایمان پر کوئی عمل نہیں کرنے دیتا ہاجروا دوسرا سٹیپ ہے. ہجرت کے بعد بھی اسلام کو خطرے لائق ہونے لگے ہیں جاہدوا تیسرا سٹیپ ہے. ختم ہو کے بھی تم ختم نہیں ہو گے. مر کے بھی مرو گے نہیں. سودا کیا صہیب روبی نے مال چاہیے مکان چاہیے یہ جائیداد چاہیے گلے کے ڈھیر چاہیے سونا چاندی چاہیے یہ سکے چاہیے. آپ پکے والا سودا کرتے ہیں. تسی بھی چودھری ہو میں بھی صاحب مال ہوں. آپ سودا کرتے ہیں. سودا دو ٹوک ہے. یہ سب کچھ لے لو بدلے میں دیدار محمد مانگتا ہوں. یہ سب کچھ دے کر مدینے جانا چاہتا ہوں. صبح اٹھوں رسول اللہ کا چہرہ دیکھوں رات سونے لگوں رسول اللہ کا چہرہ دیکھوں دیدار محمد چاہتا ہوں. یہ سب کچھ قربان کرنے کے لیے تیار ہوں. سودا کر لیا. صہیب روبی نے ایک پلک چمک کر نہیں دیکھا سیدھا مدینے پہنچے رسول اللہ تک بات پہنچی. آپ کی آنکھوں میں آنسو آ گئے. آپ نے فرمایا لوگوں صہیب روبی نے گاٹے کا سودا نہیں کیا. صہیب روبی نے گاٹے کا سودا صہیب روبی نے گاٹے کا سودا نہیں کیا. اور ہمارے اینگل سے اگر کوئی دیکھے پاگل ہی ہے بھائی سارا چلتے چڑیا پاگل ہی ہے. لیکن وہ سمجھتے تھے بلال کو ابو بکر صدیق نے خریدا نا موٹا تازہ کافر غلام بھی دیا تھیلا سکوں کا بھی دیا. بلال کو لے کے چلنے لگے تو اس یہودی نے کہا اس مشرک نے کہا ابو بکر میں تو تمہیں بڑا سوداگر سمجھتا تھا مکے تمہیں بڑیا تم ماں ابو بکر بڑا وپاری ہے بڑا تاجر ہے یہ کہڑا سودا کیتا ہی اور ٹوٹیاں بدیاں ہڈیاں کالا شاہ پھٹ کھا کھا کے پیڑے آر وہ غلام لینے کے موٹا تازہ تگڑا دے کے بل پیسے دے یہ سودا کیتا ہی یہ تیری سیادت ہے. شاعر نے بڑے خوبصورت شعر میں ابو بکر صدیق کے جواب کو بیان کیا کہ کجری من کا لال من کا ایک کو رنگ تمہاں دا جے قیمت پوچھ سرافا بولو تے فرق ہزار کوہاندا. تجھے کیا پتا کہ میں کیا لے کے جا رہا ہوں اور تجھے کیا لے کے جا رہا ہوں. اسے اپنی آنکھ سے نہ دیکھ ابو بکر کی آنکھ سے دیکھ. یہ وہ ہے چلتا زمین پہ ہے آواز عرش بری پہ آتی ہے. اور تجھے جو دیا ہے میں نے یہ تو آج بھی جہنم کا ایندھن ہے کل بھی جہنم کا ایندھن ہے. یہ بول جا رہا ہوں جو زمین پہ رو رہا ہے جنت کی حوریں
جبریل امین آ کے کہہ رہے ہیں یا رسول اللہ بلال کو چپ کروائیے, وہاں حوریں رو رہی ہیں, بلال سانو پسند کرے گا کہ نہیں؟ تو اسے اپنی آنکھ سے دیکھ رہا ہے, تو ہماری آنکھ سے دیکھ اسے. ہجرت کوئی سوکھا مضمون ہے؟ کوئی اتنی آسان بات ہے ہجرت کرنا؟ آبائی علاقہ چھوڑنا, وطن چھوڑنا, اپنے ماں باپ کو چھوڑنا, بھائیوں کو چھوڑنا, آسان مضمون ہے یہ؟ امام الانبیاء جیسا صابر پیغمبر جو خود کہتے ہیں میں نے اتنا صبر کیا کہ کسی نبی نے اتنا صبر نہیں کیا, یہ بھی جب مکہ چھوڑ رہے ہیں تو آنکھوں سے آنسو نکلتے ہیں. بیت اللہ مجھے تجھ سے بڑی محبت ہے, مکہ مجھے تجھ سے بڑی محبت ہے, تیری گلیاں بڑی پیاری ہے, میرا بچپن گزرا یہاں پہ, میرا جڑپن گزرا یہاں پہ, تیرے رہنے والے مجھے یہاں رہنے نہیں دیتے. صہیب رومی نے سب کچھ قربان کر دیا, بدلے میں لیا تو کس کو لیا؟ اللہ اور اس کے رسول کی محبت کو. اور اللہ اور اس کے رسول کی محبت کو لینے والا, اللہ نے موقع پہ اعلان کر دیا, وار نے کیا میرا محمد صہیب کے دل میں بات نہ آ جائے, اعلان کر صہیب تو نے گاٹے کا سودا نہیں کیا, گاٹے کا سودا نہیں. اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے. آخر اللہ.